مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة جميع الأنبياء والمرسلين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة أزواج رسول الله صلى الله عليه وسلم وأولاده وجميع أهل بيته أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة جميع أصحاب البدريين وسائر الصحابة كلهم أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة ويس القرن وأمه رضي الله عنهما وإلى حضرة جميع الأقطاب والأغياس والأولياء والشهداء من لدن آدم نبي عليه السلام إلى يوم القيامة من الجن والإنس ذكرا وأنثى أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة آبائنا وأمهاتنا وسائر أقاربنا وجميع المسلمين والمسلمات كلهم أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة تاج العلماء قدس الله سره العزيز وإلى حضرة أم أستاذ قدس الله سره العزيز وإلى حضرة بصوت تنقل قدس الله سره العزيز وإلى حضرة بحر العلوم وكي أستاذ قدس الله سره العزيز وإلى حضرة عشق الرسول كندور أستاذ قدس الله سره العزيز وإلى حضرة سيم ولي الله مدبوري قدس الله سره العزيز وإلى حضرة سيد علوي منفرمي قدس الله سره العزيز كلهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين.
إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. പ്രിയമുള്ള സഹോദര സഹോദരിമാരെ, നമ്മളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ മൺമറഞ്ഞു പോയ നമ്മുടെ പ്രിയപ്പെട്ടവർക്ക് വേണ്ടി ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു ഫാത്തിഹ ഓതി നമുക്ക് ഹദിയ ചെയ്യാം. അൽ ഫാത്തിഹ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ അർറഹ്മാനിർ റഹീം മാലികി യൗമിദ്ദീൻ ഇയ്യാക നഅ്ബുദു വഇയ്യാക നസ്തഈൻ اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ ഓതിയ ഫാത്തിഹകൾ ഞങ്ങളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ ആരൊക്കെ ഉണ്ടോ ഈ മജ്ലിസുമായി ബന്ധപ്പെട്ട്, ആരൊക്കെ ഞങ്ങളുടെ കുടുംബങ്ങളിൽ നിന്നും ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട് മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ, അവിടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ല സവാബിനെ എത്തിക്കണേ റഹ്മാനെ. ഖബറിനെ സന്തോഷമാക്കണേ അല്ലാഹ്, ഖബറിനെ വിശാലമാക്കണേ റഹ്മാനെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു ദിവസം മുഴുവൻ ദിക്ർ ചൊല്ലിയ പ്രതിഫലം കിട്ടുന്ന അതിമഹത്തായ ദിക്ർ ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു 3 പ്രാവശ്യം. സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി അദദ ഖൽഖിഹി വറിളാ നഫ്സിഹി വസിനത അർശിഹി വമിദാദ കലിമാതിഹി. സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി അദദ ഖൽഖിഹി ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. അല്ലാഹുവേ, നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനെ. ഈ ദിക്ർ എല്ലാവരും എല്ലാ ദിവസവും രാവിലെ ചൊല്ലുക. ഒരു ദിവസം മുഴുവൻ ദിക്ർ ചൊല്ലിയ പ്രതിഫലം കിട്ടുന്ന ഒരു മഹത്തായ ദിക്റാണ്. ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ രാവിലെ പുറത്തേക്ക് പോകുന്ന സമയത്ത് ജുവൈരിയ റളിയല്ലാഹു അൻഹു നിസ്കാരപ്പായിൽ ഇങ്ങനെ ഇരിക്കുകയാണ്. ഹബീബായ തങ്ങൾ തിരിച്ച് ഉച്ചക്ക് വന്നപ്പോൾ അതേ ഇരുത്തിയിരിക്കുന്നുണ്ട്. അപ്പം അവിടുന്ന് ആ ചരിത്രം വലുതാണ്. ആ ഒരു സമയത്ത് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ ജുവൈരിയ റളിയല്ലാഹു അൻഹു പറഞ്ഞു കൊടുത്ത ദിക്റാണ്. ഒരു ദിവസം മുഴുവൻ ദിക്ർ ചൊല്ലിയ പ്രതിഫലം കിട്ടുന്ന ആ ഒരു ദിക്റാണ് ഈ നമ്മളിപ്പോൾ ചൊല്ലിയ ദിക്ർ. സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി അദദ ഖൽഖിഹി വറിളാ നഫ്സിഹി വസിനത അർശിഹി വമിദാദ കലിമാതിഹി. അല്ലാഹു നമ്മെ ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. നാവിന് ചൊല്ലാൻ പ്രയാസമില്ലാത്തതും നാളെ മഹ്ശറ മൻസബിൽ നമ്മൾ ഇവിടുന്ന് ചെയ്ത എല്ലാ നന്മകളും തിന്മകളും എല്ലാം തൂക്കുന്ന സമയത്ത് ആ മീസാനിൽ നല്ല ഖനം തൂങ്ങാൻ കാരണമാകുന്ന അള്ളാഹുവിന് ഏറ്റവും ഇഷ്ടമുള്ള പ്രിയമുള്ള ഒരു തസ്ബീഹാണ് സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അലീം എന്ന ഈ 2 കലിമത്തുകൾ. ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു 3 തവണ എല്ലാവരും ചൊല്ലുക. സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അലീം വബിഹംദിഹി അസ്തഗ്ഫിറുല്ലാഹ്. സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അലീം വബിഹംദിഹി അസ്തഗ്ഫിറുല്ലാഹ്. സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അലീം വബിഹംദിഹി അസ്തഗ്ഫിറുല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഖബൂലാക്കണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ആ നന്മ തിന്മ തൂക്കുന്ന സമയം നന്മകൾക്ക് മുൻതൂക്കം നൽകണ റഹ്മാനെ. ഞങ്ങളെ ഒരുമിച്ച് കൂടി
ചൊല്ലുന്നതൊക്കെ അതിന് കാരണമാക്കി തരണ റഹ്മാന്. ഈ മജ്ലിസ് അതിന് ഉതകുന്ന മജ്ലിസുകൾ പെടുത്തണ റഹ്മാന്. കടമുള്ള ആളുകൾ എല്ലാ ദിവസവും 33 പ്രാവശ്യം ചൊല്ലേണ്ട ഒരു സ്വലാത്താണ്. അതുപോലെ തന്നെ കൂടുതൽ കടങ്ങൾ ആൾക്കാർ 301 പ്രാവശ്യം വെള്ളിയാഴ്ച രാവിലെ 100 പ്രാവശ്യം ചൊല്ലേണ്ട ഇൻഷാ അല്ലാഹ്. ഇതിൻ്റെ ഇത് നമ്മളെ ഇതിലുണ്ട്. അപ്പം എല്ലാവരും ഇൻഷാ അല്ലാഹ് ആ ഒരു സ്വലാത്തിന് 3 തവണ ഇൻഷാ അല്ലാഹ് ചൊല്ലുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പതിവാക്കുന്ന ആളുകൾക്ക് കടങ്ങൾ വീടാനുള്ള ഖൈറായ ഫതഹ് തുറന്നു തരുമാറാകട്ടെ. ആമീൻ. താജുൽ ഉലമ പറഞ്ഞു തന്ന ദിക്റാണ്. ഒരുപാട് സാധാരണക്കാർക്ക് ചെയ്ത് അതിന് ഫലം കിട്ടിയത് കൊണ്ടാണ് ഇൻഷാ നമുക്ക് പറഞ്ഞു തരുന്നത്. അപ്പം ചെറിയ ദിക്റാണ് ഇൻഷാ അല്ലാഹ്. സ്വലാത്താണ്, ചൊല്ലിക്കോളും. اللهم صل وسلم على محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل وسلم على محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل وسلم على محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. അല്ലാഹുവേ ഖബൂലാക്കണ റഹ്മാനെ. നിങ്ങളുടെ എഴുതി വെച്ചോളൂ ഇൻഷാ അല്ലാഹ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആലയുടെ ബർക്കത്തുണ്ട്. നമ്മളെ കടങ്ങളുള്ള ആൾക്കാർക്കൊക്കെ കടങ്ങൾ അല്ലാഹു സുബ്ഹാനഹു എത്രയും പെട്ട് വീടാനുള്ള വഴികളൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു എളുപ്പമാക്കി തരുമാറാകട്ടെ. കടത്തോടു കൂടിയുള്ള മരണം അല്ലാഹു സുബ്ഹാനഹു നമ്മളെല്ലാവരെയും കാത്തുരക്ഷിക്കുമാറാകട്ടെ. എല്ലാവിധ ഷർറുകളിൽ നിന്നും അല്ലാഹു സുബ്ഹാനഹു നമ്മെല്ലാവരെയും കാത്തുരക്ഷിക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് സ്വലാത്തുൽ ഹുദൂർ ഒരു 3 തവണ ചൊല്ലുക. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. خذ بيدي قلت حيلتي أدركني. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. خذ بيدي قلت حيلتي أدركني. അല്ലാഹുവേ ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള മജ്ലിസുകൾ നീ ഉൾപ്പെടുത്തണ റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള ഹൃദയങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ സാധുക്കളായ ഇൻസിൽ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളെയും നീ ഉൾപ്പെടുത്തണ റഹ്മാനെ. പാപമോചനങ്ങളുടെ നേതാവെന്നറിയപ്പെടുന്ന ഇസ്തിഗ്ഫാർ, സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ രാവിലെയും വൈകുന്നേരം 3 തവണ ചൊല്ലുക. ഒരു തവണ രാവിലെയും വൈകുന്നേരം ചൊല്ലേണ്ട ദിക്റാണ്. ഇതൊരാൾ രാവിലെ ചൊല്ലിക്കഴിഞ്ഞ് വൈകുന്നേരത്തിന് മുമ്പ് മരണപ്പെട്ടാൽ സ്വർഗത്തിന്റെ അവകാശികളിൽ പെട്ട ആളെന്നാണ്. അതുപോലെ വൈകുന്നേരം ഒരാൾ ചൊല്ലി രാവിലേക്ക് മുമ്പ് മരണപ്പെട്ടാലും എന്താണ് സ്വർഗത്തിന്റെ അവകാശപ്പെടുന്നുള്ളതാണ്. നമ്മൾ ചെല്ലുന്ന ഇപ്പൊ ചൊല്ലിക്കൊണ്ടിരിക്കുന്ന ഓരോ ദിക്റുകളും വളരെയധികം പവർഫുൾ ആയിട്ടുള്ളതാണ്. ചെറിയ അമലുകളെ കൊണ്ട് വലിയത് കിട്ടുന്ന പ്രതിഫലം കിട്ടുന്ന പ്രധാനപ്പെട്ട ദിക്റുകൾ മാത്രമാണ് ചൊല്ലുന്നത്. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ കാണാതെ പഠിച്ചു വെക്കുക. രാവിലെയും വൈകുന്നേരം ചൊല്ലുക. കിട്ടുന്ന പ്രതിഫലം സ്വർഗത്തിന്റെ അവകാശങ്ങളിൽ പെടുന്നുള്ളൂ. അപ്പൊ എങ്ങനെയായാലും സ്വർഗത്തേക്ക് എത്തുന്നുള്ള കാര്യത്തിൽ തീരുമാനം ഇൻഷാ അല്ലാഹ്. അപ്പൊ എല്ലാവരും കൂടെ ചൊല്ലിക്കോളും. اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي
فإنه لا يغفر الذنوب إلا أنت اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت അല്ലാഹുവേ സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാറിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് അറിഞ്ഞും അറിയാതെയും ഞങ്ങളിൽ നിന്ന് വന്നുപോയ എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും റബ്ബേ നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി തരണേ അല്ലാഹ് ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ ഒരുപാട് പ്രയാസങ്ങളിലൂടെ കടന്നു പോകുന്ന ആളുകളാണ് നമ്മളിൽ ഒട്ടുമിക്ക ആളുകളും പല ആളുകളും ഓരോരോ വിഷമങ്ങൾ കാരണം പ്രയാസങ്ങൾ കാരണം അങ്ങനെ നീറിയിട്ട് അങ്ങനെ കഴിഞ്ഞു പോകുന്ന ആളുകളാണ് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ പ്രയാസങ്ങൾ വരുന്ന സമയത്ത് പ്രതിസന്ധികൾ വരുന്ന സമയത്ത് അതിൽ നിന്ന് ആ പ്രയാസങ്ങൾ ആ വിഷമഘട്ടങ്ങൾ നീങ്ങി കിട്ടാൻ വേണ്ടിയിട്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ പറഞ്ഞു തന്ന മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ ചൊല്ലിയിരുന്ന ഒരു ദുആ ആണ് ദുആഉൽ കർബ് വളരെ എഫക്റ്റീവായിട്ടുള്ള ആത്മാർത്ഥമായിട്ട് ചെയ്യുന്നവർക്ക് പെട്ടെന്ന് ഉത്തരം കിട്ടുന്ന പെട്ടെന്ന് പ്രയാസങ്ങൾ നീങ്ങി കിട്ടുന്ന ഒന്നാണ് ദുആഉൽ കർബ് എന്നുള്ള ഈ ദുആ ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ചെറിയ ദുആ കാണാതെ പഠിച്ചു വെച്ചാൽ ആവശ്യം നേരത്തെ ഉപയോഗിച്ചാൽ അതിനുള്ള ഫലം എന്തായാലും കിട്ടും അനുഭവങ്ങളാണ് ഇതൊക്കെ ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ചൊല്ലിക്കോളൂ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹുൽ അളീമുൽ ഹലീം لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم അല്ലാഹുവേ ദുആഉൽ കർബിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് എല്ലാവിധ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളൊക്കെ നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നീ നൽകണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാരുടെ എന്തെല്ലാം വിഷമങ്ങളുണ്ടോ മനസ്സിൽ ഒരുപാട് നീറുന്ന പുകയുന്ന ഒരുപാട് വിഷമങ്ങളുള്ളവരുണ്ട് അല്ലാഹുവേ ദുആഉൽ കർബിന്റെ മറ്റ് അദ്കാറുകളുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും ഒക്കെ നീ നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നീ പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ എല്ലാ തടസ്സങ്ങളും നീ നീക്കി കൊടുക്കണേ റഹ്മാനേ ജീവിതത്തിന്റെ ഉടനീളം റബ്ബേ നീ ഖൈർ ബർക്കത്ത് നീ നൽകണേ റഹ്മാനേ ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ ഇൻഷാ അല്ലാഹ് ദിവസവും ചൊല്ലി വരുന്ന
500 സ്വലാത്തിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. എത്ര കിട്ടുമെന്നറിയില്ല, ശബ്ദം പോവുകയാണെങ്കിൽ പറയണം ഇൻഷാ അല്ലാഹ്. മുകളിൽ സലാം പറഞ്ഞ എല്ലാവർക്കും വഅലൈക്കും അസ്സലാം വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. അതുപോലെ ലൈക്ക് ചെയ്തവർ, ഷെയർ ചെയ്തവർ, സപ്പോർട്ട് ചെയ്തവർ എല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവിധ ഖൈർ ബറക്കത്ത് എല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. അതുപോലെ ഇതിനൊക്കെ മിസ്ലു സവാബ് നൽകുന്ന ഓരോ ലൈക്കുകളും സപ്പോർട്ടുകളും പ്രോത്സാഹനങ്ങളും ഒക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അതിൻ്റെ ഒക്കെ മിസ്ലു സവാബ് ആരൊക്കെ നമ്മളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ അവരുടെ ഖബറിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിനൊക്കെ മിസ്ലു സവാബ് എത്തിച്ചു കൊടുത്ത് ഇവിടെ ഖബർ ജീവിതം സന്തോഷമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ഇരുട്ടാകുന്ന ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല വെളിച്ചമാക്കട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് മാക്സിമം സ്വലാത്തിലേക്ക് ആഗ്രഹിക്കുന്ന ആളിലേക്ക് ഷെയർ ചെയ്യുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നല്ല നല്ല മാസങ്ങൾ ഒരുപാട് പ്രതിഫലം വാരി കൂട്ടുന്ന, സാധാരണ ഉള്ള മാസത്തേക്കാൾ ഒന്നും കൂടി ദർജ കൂടിയ മാസമാണ് റജബ്. ഷഅബാനിലേക്ക് എത്തുമ്പോൾ ഒന്നും കൂടി കൂടും. റമളാനിലേക്ക് എത്തുമ്പോൾ സുന്നത്തിന് ഫർദിൻ്റെ കൂലിയായി. ഇൻഷാ അല്ലാഹ് മെല്ലെ മെല്ലെ നമ്മൾ ചെയ്തുകൊണ്ടിരിക്കുന്ന എന്തെല്ലാം തെറ്റുകളുണ്ടോ എന്നൊക്കെ മെല്ലെ മെല്ലെ മാറും. ഒറ്റടിക്ക് മാറാൻ എന്തായാലും ഇപ്പം കഴിയൂല. മെല്ലെ മെല്ലെ അരമണിക്കൂർ ഇരിക്കുന്നത് 1 മണിക്കൂർ ഇരിക്കുന്നത് അരമണിക്കൂറാക്കി, അരമണിക്കൂർ ഇരിക്കുന്നത് ഒരു 10-15 മിനിറ്റ് ഇങ്ങോട്ടാക്കി, അങ്ങനെ മെല്ലെ മെല്ലെ മാറാൻ നോക്കുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നല്ല മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി പെരുമാറാകട്ടെ. ധാരാളം സൽക്രമങ്ങൾ ചെയ്യാൻ, സൽക്രമങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട് മുന്നോട്ട് പോകാൻ, അള്ളാഹുവിൻ്റെ പൊരുത്തത്തിലായിക്കൊണ്ട് സമയവും സമ്പത്തും ആരോഗ്യവും ഒക്കെ ചെലവഴിക്കാനുള്ള തൗഫീഖ് നമുക്ക് നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. നമ്മൾ കാരണം മറ്റുള്ളവർ ഒരു തെറ്റിലേക്ക് പോകരുത്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. അപ്പോൾ ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ആത്മാർത്ഥമായിട്ട് നിങ്ങളുടെ വിഷമങ്ങൾ, പ്രയാസങ്ങൾ, ദുഃഖങ്ങൾ, സങ്കടങ്ങൾ, ജോലി സംബന്ധമായ പ്രശ്നങ്ങൾ, ആരോഗ്യ പ്രശ്നങ്ങൾ എന്തൊക്കെയുണ്ടോ എല്ലാ ഹലാലായിട്ടുള്ള മുറാദുകൾ മനസ്സിൽ വെച്ചുകൊണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ് സ്വലാത്ത് ചൊല്ലുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഹബീബായ തങ്ങളുടെ സ്വലാത്തിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് എന്ത് ഹലാലായ മുറാദുകളാണോ അതൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഹാസിലാക്കി തരുമാറാകട്ടെ. ആമീൻ. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ ഈ മജ്ലിസ് നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള മജ്ലിസുകളിൽ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ് സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് എല്ലാ വിഷമഘട്ടങ്ങളും നീ മാറ്റിക്കൊടുക്കണേ റഹ്മാനേ ഖൈറായ ഫതഹ് നീ തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാനേ ഈ ഒരുമിച്ച് കൂടി ഞങ്ങൾ ചൊല്ലുന്ന സ്വലാത്തിന്റെ ഒക്കെ മിസ്ല് സവാബ് ഈ പങ്കെടുക്കുന്ന സഹോദരന്മാര് സഹോദരിമാര് ഇവിടെ കുടുംബങ്ങളിൽ നിന്നൊക്കെ ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയവരുണ്ടോ അവരുമായി ബന്ധപ്പെട്ട ആരെല്ലാം മരണപ്പെട്ടു പോയവരുണ്ടോ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിന്റെ ഒക്കെ മിസ്ല് സവാബ് നീ എത്തിക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ ചെയ്യുന്ന ലൈക്കുകളും ഷെയർ ചെയ്യുന്നതും പ്രോത്സാഹന സമ്മാനങ്ങളും എല്ലാം റബ്ബേ അതിന്റെ ഒക്കെ മിസ്ല് സവാബ് അവരിൽ നിന്ന് ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയവരുണ്ടോ ആരെല്ലാം മൺമറഞ്ഞു പോയവരുണ്ടോ ഇവിടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് നീ എത്തിക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ ആ ഖബറിനെ വിശാലമാക്കണേ റഹ്മാനേ സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ റഹ്മാനേ സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങളും റബ്ബേ ആ ഖബറിൽ നീ നൽകണേ അല്ലാഹുവേ സർവ്വ പാപങ്ങളും നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനേ ആ മണ്ണ് ഇരുട്ടാകുന്ന മണ്ണിനെ നീ വെളിച്ചമാക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ സ്വർഗീയമായ എല്ലാ സൗകര്യങ്ങളും റബ്ബേ ഖബറിൽ നീ നൽകണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാരുടെ മനസ്സിൽ എന്തെല്ലാം ഹലാലായ മുറാദുകളുണ്ടോ എല്ലാം നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനേ ജോലി നല്ല ബറക്കത്ത് നൽകണേ റഹ്മാനേ സമയങ്ങളിൽ നല്ല ബറക്കത്ത് നീ നൽകണേ റഹ്മാനേ കച്ചവടത്തിൽ നല്ല ബറക്കത്ത് നീ നൽകണേ റഹ്മാനേ ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ 200ാമത്തെ സ്വലാത്തിലേക്ക് ഇൻഷാ അല്ലാഹ് اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. إن شاء الله الله بركاته. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അബുദാബി ഈ ഭാഗത്ത് ആർക്കും ജോലി ഇല്ലാത്ത ആളുകളുണ്ടെങ്കിൽ പറയണം, ഒരു ബേക്കറി കടയിലേക്ക് പിന്നെ പാക്കിങ്ങിൻ്റെ സെക്ഷനിലേക്കാണ്. അപ്പോൾ ആരെങ്കിലും ഉണ്ടെങ്കിൽ അറിയിക്കുക, അല്ലെങ്കിൽ അറിവിൽ ആരെങ്കിലും ഉണ്ടെങ്കിൽ ഇൻഷാ അല്ലാഹ് PM-ലൂടെ മെസ്സേജ് അയക്കുക. ഒരു വേക്കൻസി ഉണ്ട്. ഇവിടെ തന്നെ ഉള്ള ആളുകളാണെങ്കിൽ, വിസയുള്ള ആളാണെങ്കിൽ അത്രയും നല്ലത്. ഇൻഷാ അല്ലാഹ്. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അല്ലാഹുവേ, ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഒരുമിച്ച് കൂടിയ മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ സഹോദര സഹോദരിമാര് എല്ലാവരുടെയും മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ റബ്ബേ. മനസ്സിലുള്ള എന്തെല്ലാം ഉദ്ദേശങ്ങളുണ്ടോ അതൊക്കെ നീ പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കണേ റഹ്മാനെ. അതിലുള്ള വഴികളൊക്കെ നീ തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാനെ. സ്വലാത്തിന്റെ മജ്ലിസിൽ ഇരിക്കുന്നതിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അതിനു വേണ്ടി ശാരീരികമായി മാനസികമായി പ്രവർത്തിക്കുന്നവരിലേക്ക് ചെയ്യുന്നവർ, ഷെയർ ചെയ്യുന്നവർ, സപ്പോർട്ട് ചെയ്യുന്നവർ, പ്രോത്സാഹന സമ്മാനങ്ങളൊക്കെ നൽകുന്നത് അല്ലാഹുവേ നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനെ. അതിൻ്റെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു പ്രാവശ്യമെങ്കിലും റബ്ബേ നീ സ്വപ്നത്തിൽ നീ കാണിച്ചു തരണേ അല്ലാഹ്. അതിനുള്ള ഭാഗ്യം നീ നൽകണേ റഹ്മാനെ. മുത്തുനബിയുടെ ശഫാഅത്ത് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. അവിടുത്തെ തിരുനോട്ടമുള്ള ഹൃദയങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ. അവിടുത്തെ തിരുനോട്ടമുള്ള മജ്ലിസുകളിൽ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. ഒരുമിച്ച് കൂടി ഞങ്ങളൊക്കെ നീ ഏറ്റെടുക്കണേ റഹ്മാനെ. മനസ്സിലുള്ള എല്ലാ വിഷമങ്ങളും നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, മനസ്സമാധാനം നൽകണേ റഹ്മാനെ. നീ ഞങ്ങളെ നീ ഏറ്റെടുക്കണേ റഹ്മാനെ. പങ്കെടുക്കുന്ന ഒരാളെയും റബ്ബേ നീ കൈവടിയില്ല റഹ്മാനെ. നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ.
آمين برحمتك يا أرحم الراحمين. إن شاء الله 300 صلاة له 300 صلاة إن شاء الله. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.